سلامتنا كاب ساتلايت تلفزيون إيريسات يبصحكم كبرات تختتلتنا نلومي 28 طريق 2026 زدلنا لكم زيناتات سيبك قربي وسناي مكلتال بيت فردي هولاند نعلل السقاقر دق سبات 20 عمد فريدو حلافي للاوي بيت مخر السودان مس أمير قطر زتيو سعود عرب مس إمارات عرب زلوا ركب نزباو مرققا قداس مخانو قليزا أبال كونغرس إلهان عمر دحر زقاطوا مدقعتي ملالخت المحلالفة غانا نقدي باروت كم قبن أنصر سبعونت كرات أويعا مراحي سمن كوريا نيكولاساوي أزوار نمعباي زحان تزو مدبات ألاو كقابريو بيت فردي هولاند نتعلو الأسقاقر دك سبات 20 عمد فريدو بيت فردي هولاند تمال سولس 27 طريق 2026 نعلو الأسقاقر دك سبات تولدو قويتوم بوليد زفلت أب هولاند كقاعد صنحة مسرح بيت فردي ن20 عمد كأسر كم زفردو ناتي قداي كقطعتلو صنحو تكالات تطبقت 7 مسلات مع كنات زين عالم حبيران وليد نعمتات أبزي حقاوم سقار دك سبات سرحيلو كسرحالو مصنحو بزحات مرداتات سلسته رغبو يون 20 عمد تفريد وزلو اتبيت فردي نتبولي زفلت تولدو قويتوم سدتنياتات كاب إيرترا ناب إوروبا بليبيا بيلوم أب زقو عزلو زنبر اوان سبعونت زقودلو أتحزاي فتأمن بارو أرقاقيتو أبو منبر دانيا رينه ميلارد نواليد أب زهابو مغلطي ات انكو علامخا كابتوم زحاشة مزاز دليو سابات بستخأل متن غنزم مركابي نيرو إلو عب سميناو كفال هولاند تركب كتما زوالة زركب بيت فردي عبالات أسقرتي جوجلاتات عب هولاند مسركبو صدرابيتهم بتليفون إنا تزاربو اتقهسات دون مبال كفليت كغفلو إنا تقلبو نقد دايات كم زساقيو سميعو عبالات صدرابيت غنزب مسا ساقاقرو ترايوم اتوم قدايات نتحدقينيا مقاشا معكالي بحري بجلابو يقعزو من بارم سميعو بزحد دما عب حري كم زتحلو الرقاقيتو أخبرت حقي نقابناو تكال بممراح زي حقاو مسقار رقصابات متلال جهو محازن صوتاو قابناتن فتسيم بمبال 20 عمد فردي كوهابو تقويعهم من بارم زفلاتيو بيت فردي كبداتن صفحاتن ناويتهم قابنات بمرأي نا 20 عمد فردي هيبو إلو دانيا ميلارد وليد بتكباراتو كم زي تتعسون قاليتو اتبيت فردي عبلعلتهم قدات جهو محازن صوتاو قابناتن زبل كستات جن عمريت هولاند سلازي تفتسمو سلطان كم زي بلو وسينو وليد كاور حتك امتيق 2020 جميرو اب هولاند اب مأسرتي ركاب بزعبا وليد اب سمن عدميون مدن نقارالو كالق سم كم زلوان عدميو دما 40 كلتن عمد زي كونس 46 عامت مخانون يزاربيو طبقاتاتو بوغانم بتمساسال كسي درو اب ኢትዮጵያ ተፈሪዱ ስለዝነበረ ዳግማይ ናፍርዲ ከቀርብ ከም ዘይክእል ክምጉት ጸኒሖም እዮም ሜላርድ እቲ ኣብ ጉዳይ ኢትዮጵያ ዝተፈጸመ ፍርዲ ገና ተግባራዊ ከም ዘይኮነ እንተዳ ኮይኑ ግን ይግባአኒ ክብል ከም ዝኽእል ሓቢሩ እዚ ከም zilu ከሎ ምስ ብይን ወሊድ ብምትሓዝ ብዙሓት ግዳያት በተመስርሕ ፍርዲ ከም ዝተሓጎስን እንተኾነ 20 ዓመት ክውሕዶም በር ኣይበዝሖን ክብሉ ጀሚሮም ኣለው ኣብ ዝተፈላለዩ ኩርናዓት ዓለም ዝርከቡ ኤርትራውያን ደለይቲ ፍትሒ ቤት ፍርዲ ሆላንድ ኣብ ልዕሊ ኤርትራውያን ብኤርትራው ዝተፈጸመ ገበን ሪኡ ፍትሒ መሃቡ ሩፍታ ከም ዝፈጠረሎም ብተወሳኺ ኤርትራውያን ተጣበቕቲ ሰብኣዊ መሰላት ዘርኣይዎ ተሳትፎ ፍትሒ ኣብ መንጋስ ንኢዶም ወሊድ ፍርዲ ስለዝተዋህቦ ቁኑዕ እኳ እንተኾነ 20 ዓመት ግና ከም ዝወሓደ ግዳያትን ስድራቤታቶምን እቶም ግዳያት ሓሳቦም ኣብ ምሃብ ይርከቡ حلافي للاو بيت مخر السودان مس أمير قطر زاتيو أبو أمبر لاويت بيت مخر السودان عبد الفتاح البرهان مس أمير قطر شيخ تميم بن حامد التاني أب دوها تراخيبهم أب كل تاوزم دنان أب سودان ጸጥታን ምረጋጋን ንምረጋጋጽ ዝግበር ኣህጉራዊ ጻዕርታትን ከም ዝዘተዩ ሱዳን ትሪቢን ብ27 ጥሪ ሓቢራ አልቡርሃን ተማሊ 27 ጥሪን ላዕለዋይ ልኡኽ መሪሑ ናብ ርእሰ ከተማ ቀጠር ዝኣተወ ኮይኑ እዚ ድማ ኣካል ናይቲ ኣብ መወዳእታ ዝሓለፈ ዓመት ዝጀመረን ኣብ ግብፂ ሱዑድ ዓረብን ቱርኩን ዘጠቓለለ ናይ ወጻኢ ዑደት እዩ እቲ ዑደት ሰራዊት ሱዳን ኣብ ሰፊሕ ክፋል ዞባታት ኮርዶፋንን ዳርፉርን ኣንጻር ሓይልታት ቁልጥፍ ደገፍ ኣብ ከቢድ ግጭት ኣብ ዝሳተፍሉ ዘሎ እዋን ወታደራዊ ቀረብ ንምውሓስ ዝዓለመ ምዃኑ ተገሊጹ ልላው ቤት ምኽሪ ኣብ ዘውፅኦ መግለጺ ክልቲኦም መራሕቲ ኣብ ኣሚር
ዲዋን ክልታዊ ኣኼባ ብምክያድ ብዛዕባ ዝምድና ሱዳንን ቀጠርን ከምኡውን ኣብ ምውሓስ ረብሓታት ክልቲአን ሃገራት ዝድግፉን ንምዕባል ዝሕግዙ መንገድታትን ከም ዝተዘራረቡ ሓቢሩ ኣልቡርሃን ነቲ ዝተገብረሉ ኣቀባብላ ዘለዎ ኣድናቆት ብምግላጽ ቀጠር ኣብ ልዕሊ ሱዳን ዘርኣየቶ ደጋፊ መርገጺ ብምንኣድ ካርቱም ኣብ ነዊሕ ጸንሐ ምትእስሳር ዝተመርኮሰ ምትሕብባር ንምዕባይ ዘለዋ ተወፋይነት ኣስሚሩሉ እቲ ኣኼባ ኣብ ዝተፈላለዩ ዓውድታት ኣብ ክልታዊ ዝምድናታት ዝረአ ዘሎ ምዕባለታት ብምግምጋም ኣብ ሱዳን ዝረአ ዘሎ ምዕባለታት ዝምልከት ኮይኑ ሓድነትን ልኡላውነትን ሱዳን ኣብ ልዕሊ መላእ ግዝኣት ሰላም ንምርግጋጽ ዝካየድ ዘሎ ኣህጉራዊ ጻዕርታት ሓዊሱ ከም ዝተዛረበ መግለጺ ልኡላዊ ቤት ምኽሪ ኣመልኪቱ سعود عرب مس إمارات عرب زلوا ركب نزباو مرققة أقداس مخانو قليصا إمارات عرب كاب يمن ملو بملو كتوت وسينا لا أزدما مس إمارات عرب زلنا طبق زمدنا نمقصال أقداس يوزب الأمنة علاني كبل منيسر قدات وصاي سعود عرب قليصو أمانغو كلتين هاجرات بسانكي كونتات يمن استفترة متفنان مس حبرات إمارات عرب زهلو زمدنا نزباوي مرققة أقداس مخانو سعود عرب بعسران شو عتن طري كام زقالتات أقلقلو زين أنا دولو حبيرا منيستر قدات وصاي سعود عرب لقول فيصل بن فرحان مس بولندا ومزنو رادوسلاو سيكورسكي ኣብ ዋርሶው ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ኢማራት ዓረብ ካብ የመን ሙሉእ ብሙሉእ ክትወጽእ ወሲና ኣላ እዚ ድማ ምስ ኢማራት ዓረብ ዘሎ ጽኑዕ ዝምድና ንምቕጻል ኣገዳሲ እዩ ዝብል እምነት ኣለኒ ክብል ኣስሚሩሉ ኣብ መንጎ ሳዑዲ ዓረብን ኢማራትን ከም መሰረታዊ ኣካል ባይቶ ምትሕግጋዝ ወሽመጥ ዓረብ ኣወንታውን ድልዱልን ዝምድናታት ክህሉ ኣገዳሲ እዩ ምባሉ ቴሌቪዥን አልዓረቢያ መግለጻ ይፍለጥ ብዛዕባ መግለጺታት ሚኒስትር سعود عرب كاب إمارات عرب زاجي زخنة رئيتو عيتو هبن زلو أب زحلة فورحي كاندي تجنت عليه تجوج اليمن زخنة دوب أو مسجاجر بايتو أب تقع دوب سعود عرب زركبة مبرع أو رجاتات الراو ماوتن المهران مقوط عروض فلاتيو رياض أبو دابي نحيل تاتا STC أب دوباوي دوب تا نكسنت وتدراو سرحيتات نخفتمو تبرتات على كتب الكاسيسة انت خونه إمارات عرب نتكسنة تقاتويا بسعود عرب زمراحت أمرت عرب زدقف حيلتات منقسي يمن عما جمرانا يزوارحي نتان كلتا أوراجاتات داقماي كحزوان كيلوم دحرتو كل وطري إمارات عرب كل حيلتاتا كاب يمن بمسحاب أبتها قرز نبرات الأخوة بكيو إذ بدوهتات أوشتي دنبا تأرحوتي يمن دحري عامتات كابسترايو كبت وطرتات حاديو أبال كونغرس إلهان عمر دحر زقاطما مدقعتي ملختي أما حلاليفا تمالي سولوس أب مينيابوليس أب استخايده حزباو مدرخ انتاينوتو زي تفلته فساس دحر منطاق اتا أبال كونغرس مينيسوتا إلهان عمر أب دحان كمزلان قالسا كمزي تقوارتنا محبراوي قصة زرقحتو صحف يملكت أب قصة محبراوي مراخبو إكس أب زسفرتو صحف دحاني أنا بزح فتناتات زحلوفكي سلازي نقشتو تكبارات مرباش أبصرحو تيو انت خونه ازي كاب مسرح كعكتنا يكالنيو كتب القليطة نصاب موساخ قلبتنياتات كعوتو ايفكادني بمبال تبعات استلابسة ملختي محلاليفا ابت اوان زقات اما ملختي مساز نبرون دقفهم زقالتون نبرتي مينيسوتا دما كمز كتبل عمسكينا دحري كوينام نزدقفوني مرزتي مسقل مينيسوتا حياليا إلهان عمر نزز بلات نتو دونالد ترامب بوليسي إميغريشن أدهبا بمقوام مدار الناس معت كلايو حدا من نتو بعل زي تفلتو الكسب نابت مدار تسمعلو زنبرت أثرانوسو قاتو بمقرام مدقعت الدحر مفتاميو فاونديشن سمويا سلام غانا نقد باروت كم قبن أنصار سبعونات كرات قبرو زلا دفئت بحقوس يقبلو غانا علت إسران حموشن مقابيت كتاشن إسران شدشتن ناوسان حبرات هاقرات نمغرابز وسرطو تبقسو بحقوس بمقبال نقد باروت سقرا أتلانتيك زعابية قبن أنصار سبعونات مخانب مقواجن أفريقيا بعالم لخاوي مدرخ تبعن تاريخاون سقمتي مخانو فاونديشن سمويا سلام قاديتو كتبل برينسويل بريس بعسران شمونتن تقريق تاشن شدشن حبيرا معريو دما فاونديشن سمويا سلام اتتبقسو نقد باروت سقرا سهرة نمحواس كسفح تمحطينو از دما ننوح تاريخ بارنت أفريقيا ملؤن بغن عنان محساب كالرقاقز التحاسيبو
ፈጻሚ ዳይሬክተር ፒስ ፕሮ ዓብድራዛቅ ሓምዛት በዕለት 28 ጥሪ ኣብ ዝሃቦ መግለጺ መሪሕነት ጋና ንሓደ ካብቶም ኣብ ታሪኽ ዝተፈጸሙ ከበድ ገበናት ኣብ ምግጣም ትብዓት ዘርኢ ምዃኑ ገሊጹ እዚ ተበግሶ ንኹሎም ዓበይቲ ስርዓታት ባርነት ኣፍሪቃ ኣፍልጦ ብምሃብ ዝያዳ ክሕይል ይኽእል እዩ ሙሉእ ኣቀራርባ ንሞራላዊ ስልጣን ኣፍሪቃ ዘዕብዮን ጉዳይ ካሕሳን ምሕዋይ ፍትሕን ዘሕይልን እዩ ይብል ሓምዛት ፒስ ፕሮ እዚ ስጉምቲ ጋና ነቲ ኣብ ቀረባ እዋን ኣልጀርያ ዝወሰደቶ ባይታዊ ስጉምቲ ዝምልእን ምዃኑን መግዛእቲ አንጻር ሰብአውነት ገበን ምዃኑ ዝእውጅ ሕጊ ዘውፅአ ምዃኑን አመልኪቱ ኩለን ሃገራት አፍሪቃ ከም ቅድመ ተበግሶ ውድብ ሕብራት ሃገራት ተመሳሳሊ ውሳኔታት ክወስዳ ከም ዘለወን አስሚሩሉ ፒስ ፕሮን ተበግሶ ጋና ዘለዎ ደገፍ ደጊሙ ብምርግጋጽ መራሕቲ አፍሪቃ ድማ አህጉራዊ ምትሕግጋዝ ክሕይሉ ዓለማዊ ዘተ ኣብ ምኽፋል ካሕሳ ክብከብሉን ንኹሎም ዝተጎዱ ማሕበረሰባት ፍትሒ ከውሕሱን አተሓሲቡ መራሒ ሰሜን ኮርያ ኒኮላሳዊ አጽባር ንምዕባይ ዝሓንጽጾቶ መደባት ዕላዊ ክገብር እዩ መራሒ ሰሜን ኮርያ ኪም ጆንግ ኡን ኣብ ዝመጽእ ሰሙናት ብገዛኢ ሰልፊ እቲ ሃገር ኣብ ዝካየድ ሽዓይ ጉባኤ ኮሚኒስት ፓርቲ ዓቕሚ ምፍራይ ኒኮላሳዊ አጽባርን ሚሳይላትን እቲ ሃገር ንምሕያል ሓድሽ መደባት ከፍልጥ ምዃኑ መንግስታዊት ማዕገናት ዜና እቲ ሃገር ሓቢረን ፒዮንግያንግ መደባት አጽባር ንምስፋሕን ዘመናዊ ንምግባርን ንቅድሚት ትግስግስ ከም ዘላ ዝገለጸ ኪም ጆንግ ኡን ትማሊ ሰሉስ ስትራቴጂካዊ ምክልኻል እቲ ሃገር ንምዕባይ ዝዓለመ ፈተነ ምትኳስ ተወንጨፍቲ ሮኬታትን ሚሳይላትን ከም ዘካየደት ገሊጹ እቶም ናብ ባሕሪ ጃፓን ገጾም ዝተተኮሱ ሚሳይላት ኣብ 358.5 ኪሎ ሜትር ርሕቀት ኣብ ዝርከብ ማያት ዕላምኦም ከም ዝሃረሙ ዝሓበረ መራሒ ሰሜን ኮርያ ውጽኢትን ኣገዳስነትን ናይዚ ፈተነ ነቶም ምሳና ወታደራዊ ግጭት ከላዕሉ ዝፍትኑ ሓይልታት ምንጪ ኣዝዩ ዝሕዝን ኣእምራዊ ስቃይን ከቢድ ሓደጋን ክኸውን እዩ ኢሉ እቲ ውጥናት ኣብቲ ድሕሪ 2021 ንፈለማ እዋን ዝካየድ ታሽዓይ ጉባኤ ሰልፊ ኮሚኒስት ፓርቲ ብዝርዝር ክግለጽ ትጽቢት ዝግበር ኮይኑ ኣመሓዳሪ እቲ ሰልፊ ን5 ዓመት ዝጸንሕ ትልሚ ልምዓት ምክልኻልን ቁጠባን ኣድላይ ከም ዘሎ ማዕከን ዜና አልጀዚራ ብ28 ጥሪ ዘርግሖ ጸብጻብ የምልክት ክቡራት ተኸታተልትና ንሎሚ ዝበልናዮም ዜናታት እዞም ክትከታተልዎም ጸናሕኩም ይመስሉ ነይሮም ጽባሕ ብኻልኦት ዜናታት ክሳብ ንራኸብ ሰላም